محکمہ موسمیات و فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا مشرقی دریائے راوی، ستلج و چناب ءَ آپ ءِ بہاؤ خطرات حد ءَ چہ گیش بوگا انت۔ خلیج بنگال و بحیرہ عرب ءَ چہ آؤکیں طاقتور مونسون گوات ملک ءِ بالائی و وسطی دمگاں داخل بوگا انت۔ اے سلسلہ آؤکیں دو روچ ءَ داں برجاہ بوگ ءِ گمان انت۔ مزن وزیر شہباز شریف ءَ ملک ءِ تہا برجاہیں ترندیں ہور و ہار ءِ جاور حال ءِ سرا ہنگامی دیوان ءِ سروکی کتگ۔ چیئرمین این ڈی ایم اے ءَ سیلابی صورتحال ءِ سرا مزن وزیر شہباز شریف ءَ بریفنگ داتگ۔ بنشون ءِ ردا مزن وزیر شہباز شریف ءَ ہاسیں کڈنی داتگ کہ این ڈی ایم اے ءَ انی داں پنجاب ءِ اثرمندیں دمگانی واستہ 5000 خیمہ مہیا کتگ۔ کشمور ءَ انوگیں ہور ءَ پد دریائے سندھ ءِ آپ ءِ سطح یک رندی پدا گیش بوتگ۔ دریائے سندھ ءَ گڈو بیراج ءِ جاہ ءَ آپ ءِ سطح برز بوتگ۔ دریائے سندھ گڈو بیراج ءَ مین آپ ءِ گیشی ءِ سبب درمیانی سیلاب ءِ الرٹ شنگ کنگ بوتگ۔ اے وہد ءَ آپ ءِ آمد 326600 کیوسک ءَ داں سر بوتگ۔ آپ ءِ اخراج 3000 کیوسک ریکارڈ کنگ بوتگ۔ صوبائی وانگ و زانگ ءِ وزیر راحیلہ حمید درانی و لیب و گوازی ءِ مشیر مینا مجید ءَ گوشتگ کہ فرانس ءَ نشتگیں منیر مینگل پاکستان ءَ موجود یک سینئر صحافی ءَ گوں ہوار پندل سازی کنگ ءَ انت۔ زرینہ مری ءِ کوہلو ءَ چہ بیگواہ بوگ ءِ ویل ءِ مروچی داں تصدیق نہ بوتگ۔ چوشیں نامے ہچ وڑیں زرینہ مری ءِ نامیں ٹیچر نہ بوتگ، چوشکہ آئی ءِ پٹ ءُ پول سرجم کنگ بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ معاشرہ ءِ تہا زالبول ءِ کردار کلیدی انت، اشاں برابر ءِ موہ دئیگ ہژدری انت۔ ویمن انڈومنٹ فنڈ ءِ وسیلگ ءَ زالبول وتی صلاحیتاں بروئے کار آرت کناں، اے معاشرہ ءَ فعال کردار ادا کت کناں۔ بلوچستان ءَ ہزاریں باصلاحیتیں زالبول ہست انت، ہما کہ مناسب پلیٹ فارم نہ بوگ ءِ سبب ءَ دیمروی کنگ ءَ نہ انت۔ جمعیت علماء اسلام ضلع خضدار ءِ نیمگ ءَ چہ مین آر سی ڈی روڈ سبزی منڈی ءِ جاہاں ہرچ وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ رہنما جمعیت یونین کونسل توقیت ءِ چیئرمین میر یوسف علی خان ءِ بازیابی ءَ داں دگ بند کنگ بیت۔ جمعیت العلماء اسلام ءِ مرکزی و ضلعی راہشوناں روڈ بند کنان ءَ ننداک جتگ۔ I S P R ءِ ڈائریکٹر جنرل لیفٹیننٹ جنرل احمد شریف چوہدری ءَ گوشتگ کہ حالات جنگ بہ بیت یا امن، پاک فوج عوام ءِ گوما ہم کوپگ انت۔ مزن وزیر و آرمی چیف ءِ خصوصی ہدایت ءِ سرا ہار ءَ چہ اثرمندیں مہلوک ءِ ریسکیو اینڈ ریلیف آپریشن برجاہ انت۔ پنجاب، خیبر پختونخوا و آزاد کشمیر ءَ فلڈ یونٹس کار کنگ ءَ انت۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ ملک ءِ سے دریاہانی تہا اے وہد ءَ ہاری جاور انت۔ پشت ءَ چہ ہما ریل اتکگاں، ایشی ءَ چہ دریا ستلج ءَ گندھارا ءَ چہ ہیڈ کھنکی ءِ نیمگ ءَ چہ آپ ءِ بہاؤ گیش بوتگ۔ اے وہد ءَ 10 لکھ کیوسک ءِ ریل ءَ است انت، وہدے کہ قادر آباد ءِ نیمگ ءَ چہ آپ ءِ بہاؤ گیش بوتگ۔ بلوچستان ءَ جتائیں ہسپتال جان سلامتی ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ ہندی مردماں گوشتگ کہ اسپتالاں ڈاکٹرانی کمی و بنکی آسراتی نہ بوگ ءَ مئے واستہ مزنیں جنجالے زانگ بیت۔ بلوچستان ءِ دور و دراجیں دمگاں اسپتال ءِ جند نیست۔ مہلوک علاج ءِ واستہ بازیں کلومیٹر دور کاینت۔ استان محمد ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ نزکاری مہلوک جنجالانی آماچ اَنت۔ اناگت ءَ آرت، شکر، روگن و ایدگہ چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی بوتگ۔ پدنیامی طبقہ ءَ ہوار لس مہلوک ہم جنجالانی آماچ انت۔ یک من آرت ءِ سرا 3000 کلدار گیش بوتگ۔ سرین پروشیں گران نہادی ءَ لس مہلوک جنجالانی آماچ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر سینیٹر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ میاں استمانی مالیاتی ادارہ پاکستان ءِ معاشی گہتری ءِ اعتراف کنگ ءَ انت، پبلک سرونٹس جوانی ءَ کار کنگ ءَ انت، جوانیں نظام ءُ نسق ءِ واستہ پہ وہد فیصلہ کنگ ءِ ارزشت مزن انت۔ معاشی ڈائریکشن راست انت، پاکستان ءِ ریٹنگ ماں گہتری اتکگ۔ دیمروی ءُ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ ہندوستان آپ ءَ سلاہ جوڑ کنگ ءَ ایں ءُ ہار ءِ سبب ءَ مزنیں کساسے ءِ تباہی بوتگ۔ ہندوستان ءَ آبی جارحیت کتگ۔ اگاں ہندوستان سندھ طاس کولبند ءِ درچ ءَ گوں پاکستان ءَ ورکنگ انفارمیشن بہ کن، گڑا تاوان کم بیت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین جنید اکبر ءَ گوشتگ کہ بانی ءِ پی ٹی I ءَ سرجم ءَ معلومات دئیگ نہ بوتگ، رد بیانی کنگ بوتگ۔ من بانی ءِ پی ٹی I ءَ گوشتگ کہ من پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین ءِ بستار ءَ کار کناں، صدر ءِ اگدہ ءَ دستکش باں۔ سی پی این ای ءِ سینئر باسک ءُ ماہنامہ کرنٹ ڈائجسٹ گروپ ءِ چیف ایڈیٹر عامر محمود اناگت ءَ بیران بوتگ۔ سی پی این ای ءَ آئی ءِ مرگ ءِ سرا دلپدردی درشان کتگ ءُ گوشتگ کہ عامر محمود مئے سینئریں باسکانی تہا ہوار بوتگ۔ بنجاہی وزیر محسن نقوی ءَ نیشنل پولیس اکیڈمی ءِ تر ءُ تاب کتگ، ہمودا آئی ءَ زیر تعمیر 11 منزلہ ہاسٹل ءِ تعمیراتی کارانی معائنہ کتگ۔ اے ہاسٹل ءِ تہا 126 کمرہانی تعمیر کنگ بوہگ ءَ انت، ایشی ءِ تہا 5 ماہ ءِ تہا سرجم کنگ ءِ ٹاسک دئیگ بوتگ۔ وزیر داخلہ ءَ گوشتگ کہ کار ءِ رفتار ءَ گوں معیار ءِ سرا بھی ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ امریکہ ءَ ہندوستان ءِ مصنوعات ءِ سرا 25 درسد گیش ٹیرف جنگ ءَ پد اے شرح 50 درسد ءَ سر بوتگ۔ امریکہ ہوم لینڈ سیکیورٹی ءِ نیمگ ءَ شنگ بوتگیں نوٹیفکیشن ءِ ردا اے فیصلہ نافذ کنگ بوتگ۔ امریکی کسٹمز ءُ بارڈر پروٹیکشن ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں نوٹس ءَ شپنگ کمپنیاں 3 ہفتگ ءِ چھوٹ داتگ۔ خضدار پریس کلب ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ صغریٰ بی بی ءَ گوشتگ کہ منا لوگ ءَ چہ آوار جنگ ءُ منی سرا لٹ ءُ کٹ کنگ بوتگ۔ منی ہمساہگ اسامہ ءَ منا آوار جتگ، منا نشئی درمان داتگ ءُ منی گوما زوراکی ہم کتگ ءُ انگت ءَ ہچ وڑیں دزگیری نہ بوتگ ءُ پٹ ءُ پول ہم بنا کنگ نہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ ہدایت ءِ سرا گوادر ءَ لین ءُ آپ ءِ جیڑہ ءِ گیش ءُ گیواری ءِ واستہ گامگیج تیز کنگ بوتگ۔ بنجاہی وزیر برائے بحری امور جنید انور چوہدری ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ کڈنی ءِ سرا گوادر ءِ واستہ سولر منصوبہ ءِ بندات کتگ، ایشی ءِ واستہ کمیٹی جوڑ کنگ بوتگ، منصوبہ زوت فعال کنگ بیت، گوادر بندرگاہ شمسی توانائی ءَ چہ چلائینگ بیت، فری زون ءَ صنعتاں لین فراہمی ممکن جوڑ کنگ بیت۔ پاکستان تحریک انصاف ءَ نااہل اراکین ءِ نشستانی سرا بائیکاٹ ءُ این اے 129 ءِ ضمنی الیکشن ءَ بہر زورگ ءِ جار جتگ۔ جارانک ءَ گوشتگ کہ بانی پی ٹی I ءِ منت وار انت کہ آئی ءَ سیاسی کمیٹی ءِ سرا سرجم ءَ بیسہ کتگ، نوں گیش شور ءُ صلاح ءِ واستہ اے معاملہ ءَ سیاسی کمیٹی ءَ دیم دئیں۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ توشہ خان ٹرائل ءِ اڈیالہ جیل ءَ ہمک روچ ءَ سماعت ءِ سرا باز تشویش انت۔ پاکستان ءَ مصنوعی ذہانت، اے آئی ءِ دیمروی ءِ ہاترا نیشنل آرٹیفیشل انٹیلیجنس فنڈ جوڑ کنگ ءِ جار جنگ بوتگ۔ بنجاہی حکومت ءَ فیصلہ کتگ کہ اگائنٹ ءِ ریسرچ اینڈ ڈویلپمنٹ فنڈز ءِ 30 درسد بار مستقل وڑا این اے I F ءَ منتقل کنگ بیت، تاکہ مصنوعی ذہانت ءِ منصوبانی ہاترا فنڈ یک محکمیں فراہمی یقین جوڑ کنگ بہ بیت۔ پاکستان ءِ اقتصادی دیمروی ءِ ہاسیں پیشرفت دیما اتکگ، ایشی ءِ درائیں ایس I F C ءِ کمک ءَ چہ امریکہ، جاپان ءَ ہوار ایدگہ میان استمانی مالیاتیانی ادارہانی ریکوڈک منصوبہ ءِ واستہ 6 ارب ڈالر ءِ خطیر فنڈ ءِ منظوری داتگ۔ 6 بلین ءِ سرجمیں فنڈنگ اے ڈی بی ءُ ورلڈ بینک ءِ نیمگ ءَ چہ 1.5 بلین ڈالر ءِ منظوری بوتگ۔ اے ڈی بی ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ عالمی سطح ءِ سرا تانبہ ءِ کمی ءَ سرجم کنگ ءِ ہاترا مددگار ثابت بیت۔ وفاقی کابینہ اقتصادی رابطہ کمیٹی ءَ سائنرجیکو ریفائنری ءَ چہ 47 ارب کلدار ءِ پٹرولیم لیوی بقایات ءِ وصولی ءِ منصوبہ ءُ گیس ءِ سرا جتائیں کیپٹو لیور ءَ چہ حاصل فنڈاں لین ءِ نہادی ءِ کمی ءِ واستہ کارمرز کنگ ءِ منظوری داتگ۔ بنشون ءِ ردا وفاقی وزیر خزانہ محمد اورنگزیب ءِ سروکی ءَ دیوان ءَ ملتان بگر داں راولپنڈی ءَ داں تیل ءِ پائپ لائن ءِ تعمیر ءِ منصوبہ ہم منظور کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ڈگاری ءَ زالبول ءُ مردین ءِ قتل ءِ کیس ءَ ہاسیں پیشرفت بوتگ۔ سیریس کرائم انویسٹیگیشن ونگ ءَ مقتولہ ءِ وسک دزگیر کتگ۔ پولیس بنشون ءِ ردا انگت داں قبائلی سردار ءَ ہوار پنچ مردم دزگیر کتگ۔ مرکزی ملزم ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ چمن ءَ ہوار سرجمیں بلوچستان ءَ آرت ءِ نہاد رؤکیں سال ءِ برز ترین سطح ءِ سرا سر بوتگ۔ بلوچستان ءَ گوستگیں 10 روچانی نیام ءَ 7000 کلدار دستیاب۔ 100 کلو بوری ءِ نہاد ءَ 2000 کلدار ءِ گیشی ءَ گوں یک بوری ءِ 9000 کلدار ءَ سر بوتگ۔ فلور ایسوسی ایشن ءَ گوشتگ کہ اوسط نہاد گیشی سرجمیں بلوچستان ءَ بوگ ءَ انت۔ بلوچستان ءَ چہ ٹرین سروس دو روچ ءَ معطل بوگ ءَ پد مروچی بحال بوتگ انت۔ ریلوے حکام ءِ ردا پشاور ءَ روکیں جعفر ایکسپریس مروچی کوئٹہ ءَ چہ روانہ بوتگ۔ کراچی ءَ چہ آؤکیں بولان میل باندا کوئٹہ ءَ رسیت۔ پنجاب ءِ بازیں دمگاں سیلابی جاور حال ءِ پیش نظر لاہور، قصور ءُ سیالکوٹ ءَ فوج لوٹ کنگ بوتگ۔ محکمہ آبپاشی ءِ ردا ضلع انتظامیہ ءَ گوں فوج ءُ عوام ءَ تعاون کنگ ءَ انت۔ ہیڈ خانکی روڈ ءِ سرا برج چیمہ ءِ نزیک ءَ دریائے چناب اوورفلو بوتگ۔